بک لڳي آ ماني ڏي. ابا آئون توکي اٽو ڳوهي ماني پچائي ٿي ڏيان تيستائين تون وڃي راند ڪر شابس. امان هيء جو پئي آ. ابا هيء پڻي جي آ ماني. نه امان مان هيء کائيندس. پڻي جي ماني کائيندين نه ته ماريندئي. چيو ته اٿمانء ته ويهه اتي راند ڪر. اٽو ڳوهي ماني پچائي ٿي ڏيانء. اڙي ڇورا ڇورا نڀاڳا هيء ماني نه کائجان. هاء هاء منهنجي ته قسمت ئي ڦٽل آ. هي ڇورا به پڻس وانگر پٿر دل جا آهن. اما موسمي تپ آهي پاڻي لهي ويندو اما. تپ کي ايترا ڏينهن ٿي ويا آهن بابا دوا به نٿو وٺين. اما تپ جي وري ڪهڙي دوا پاڻهي بيزار ٿي ڇڏي ويندو اما. پر بابا دوا سان جلدي ڇڏي ڏيندو. اما هاڻي ڪير ٿو وڃي اسپتال جا ڌڪا کائي. مون مون سڄي عمر سوئي ڪانه هڻائي ۽ هو هڻندا ڀالا. بابا تون هيڏو سارو ٿي سوئي کان ٿو ڊڄين. بابا ڀلا عرس کي ماڻهو موڪل ته اچي. اما هاڻي آئون ايڏو بيمار ته ڪونه آهيان جو ماڻهو موڪلي عرس کي گهرايان. الله خير ڪندو بابا پر ادو گهر ۾ هوندو ته منهنجي هانء کي به ڏڍ هوندو. اما هن کي ته هن گهر ۾ سک ئي ڪونه ٿو اچي. ائي اما نورا. اچ اچ ماسي اچ. ائي امڙ ٻڌم ته ادو آچر بيمار آهي. اچ ماسي. ائي ادا اڃا چاق ڪونه ٿيو آهين. ڀلي ڪري آئينء. اڙي ادا ڀلايون هجنئي. ادي تپ ڇڏي ئي ڪونه ٿو. اڙي ادا اهي مئا تپ آهن بي گرا پاڻهي ڪونه ڇڏيندا. ماسي مون ته بابا کي الائي چيو آهي ته دوا وٺ پر بابا مڃي ئي ڪونه ٿو. اڙي دوائن کي وجهه ڌوڙ ۾. ائي اما اهي گرم دوائون ته ماڻهو جو هيانء ئي ساڙيو ڇڏين. پر ماسي بيماري جو ماڻهو ته علاج ته ضرور ڪرائيندو نه باقي ڊاڪٽر ڇا لاء ويٺا آهن. ائي اما توبهه ڪر توبهه. ائي اما شل نه ڪو ڊاڪٽرن وٽ ڦاسي پوء ته سڄي حياتي پيا رلائين. ادي سچ ٿي چوين. تڏهن ته آئون به ڪونه ٿو وڃان انهن وٽ. ماسي، بابا اڳئين پيو نٽائي، مٿان وري تون اهڙيون صلاحون پئي ڏينس. ائي اما، تون ڳڻتي نه ڪر. آئون سچي مرشد کان سڳو پڙهائي آئي آهيان. اچ، ادي آچر جي ڳچيء ۾ وجهي ڇڏ. سچي مرشد جي دعا سان نه ڪو هوندو تپ نه ڪو سور. ادي اهو مرشد وٽ ڪڏهن وئي هئينء؟ اڙي ادا اي سچي مرشد وٽ ته منهنجا روز پنڌ آهن. ادا تنهنجي بيماري جي ڳالهه ڪئيمانس ته پاڻهي سڳو پڙهي مون کي ڏنائين. ماسي دعا جا گهڻا ڏوڪڙ ٿيندا؟ هي مائي هاڻي ٻڌوس. هي سچي مرشد جو ادي آچر سان ڪهڙو ليکو آهي. ۽ ها سچي چڱو جو ڳالهه ياد آيم. ابا سچي مرشد جي ننڍڙي پٽ کي کيڏڻ لاء ڇيلڙو کپي. مون کي چيائين ته پٽيل سان ڳالهه ڪج. حاضر ادي حاضر. سچي مرشد جو حڪم اکين تي حاضر اما حاضر حاضر. ڪونه ٿو لڳي ڪونه ٿو لڳي ڪونه ٿو لڳي ڇا جو گوڙ لاٿو اٿو وڃو ٻاهر نڪرو وڃو وڃو رت پي ويا آهيو ڪم نه ڪار سڄو ڏينهن رڙيون رڙيون. اڄ ماٺ ماٺ آهين، ڳالهائين ڪونه ٿو. هروڀرو ڇا ڳالهايان؟ هو هو امان جن نياپو موڪليو آ ڳوٺان. وري اهو ماڻهي ڪهڙو نياپو موڪليو آ؟ چورائي موڪليو اٿن ته گهڻا ڏينهن ٿي ويا آهن، ٻارن کي وٺي اچي اسان وٽان ٿي وڃ. پوء؟ پوء هاڻي تون موڪل ڏيندين ته وينديس نه. ته ڪهڙي ضرورت وڃڻ جي؟ آئون ڪهڙو روز روز ٿي وڃان مائٽن ۾؟ منهنجا ماء پيء، ڀائر ڀينرون، انهن جي به سڪ ڪانه لڳندي هوندي. ها سائين، تون نئين ڪنوار آهين نه اڃا، جو اڃا تائين توکي مائٽن جي سڪ ٿي لڳي. ڇو، مائٽن ۾ وڃڻ ڪو ڏوهه آهي ڇا؟ پر مائٽ به ڪي چڱا ته هجن، جن وٽ وڃجي. ۽ منهنجا مائٽ اهڙا خراب هئا ته پوء تو ڇو ٿي سڱ گهريو؟ اڙي تنهنجي سڱ گهرڻ وقت جيڪا تنهنجن مائٽن.